ਕੀ ਸਭ ਨੇ ਲਿਖਿਆ ਹੈ ਕੋਈ ਮਿਸਲ ਨਾ ਜਾਂ ਕੋਈ ਮਿਸਲ ਨਾ ਢੋਲਣ ਦੀ ਚੁੱਪ ਕਰ ਮੇਰੇ ਲਈ ਇੱਥੇ ਜਾ ਨਹੀਂ ਬੋਲਣ ਦੀ ਵੀਰ ਨਸੀਰੁਦੀਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈਹ ਨੇ ਇਸ ਕੋ ਜੋ ਲਿਖਾ ਹੈ ਕਿ ਕੋਈ ਮਿਸਲ ਨਾ ਢੋਲਣ ਦੀ ਝੋਲੀਆਂ ਭਰ ਦੇ ਪੈਂਦੀ ਲੋੜ ਨਾ ਬੋਲਣ ਦੀ ਸੁਣਾ ਰਹੋ ਕਿ ਵਕਤ ਹੀ ਨਹੀਂ ਹੈ ਆਖਿਰ ਮੈਂ ਮੇਰੀ ਅਨਸੀਰੀਆ ਨਾਥ ਕੌਂਸਲ ਕੇ ਸਦਰ جناب محمد فیاض گوروی صاحب سے درخواست کروں گا کہ وہ آئیں اور حضور علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں بلائی کی دل پیش کریں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آستانہ علیہ گولنا شریف پیر سید نصیر الدین شاہ صاحب دوستو میری نعت بنتی تو نہیں ہے بہرحال نعت شریف کا ایک اشعار صرف پیش کروں گا دوستوں سے گزارش ہے کہ محبت سے درود و سلام صلی اللہ علیہ وسلم نصیر الدین نصیر احمد اللہ علیہ کا لکھا ہوا ہے یہی آثار